سلام لو معنتي أو زمحبراو ميديا أزاربت خوينم زوعال زعباتات يزولكم مزي اللخو فلما قنا نزا فيديو لايك بمقار كمون حدشن بحد أهاليكم نزا شانل زيا سبسكرايب جيركم جمرو أبزه هاجر بزينا هزبا وجنبار بوليتيكا خال بوليتيكا اللي دبل سم دحرا الله هينو كمون عندهم نبصرهم زاتو قوموس نايتي بتخرسيان أبا كفليس جبر سلاسين صحافيتهم من زينبور في الصامة تعزبون كمون إسياس نزل العالم بنبر تاريخ سريحين بخيدنا كمون بمسرة منستر فتحي اتناب إيرترا متراز مسرح زفشل اللمخنات سبب سلطان إيرترا متحببار سلازي قبري زيومن كالوتن أزاربت زغون زعباتات يزولكم مزي اللخو فلما قنا نزا فيديو لايك نتقبرو حسابات نحرد أهاليمكم أبوتا مهابر إيتو حساباتكم نتحرقو كمون حدش نحرد أهاليكم سبسكرايب نتقبرو اللابو نامناي فلما زعباي كحلف نكلخو تقاومتن بزحات عالم لخوان تكالاتن أب إيرترا لوط يلن كمون ديمقراسي يلن نابلو نهاجراوين مشقرار انتفتنو نريينا نزا ملكيتو دما بريزيدانت إسياس أفورقي زهابو صنح زبالة ترير ملسالو اسكا سمعنا ينملس أبزه هاجر بزينا هزبا وجنبار بوليتيكا خال بوليتيكا اللي دبل سم دحرا الله هينو قال عالم كدل خيلي مالتي هذا يجي فاشن وينو ديمقراطي ديمقراطي بزحنت ناي سلفيتاتنا ومتاد بهالمهوتات ابز هاجر كمصيل دحسن دحر الله وينو اب كان عالم وورح قيدو حاسب خلال الله هو دخامات الله صقمات الله بزحات شجراتون الله يوم دخمتات يوم تفويشهم بزحش خغلغل خلال الله تجنبر جنبر موداتها مغلغل نايتي بوليتيكاوم عباليه وشت هاجر دلس لدخونه نونو جنبار يلن جنبار بزي جنبار كسرح خيلي ذا حجر أب حجر بزي جنبار بخيد بوليتيكا هنفتر نخيلينا كمزن جبرنا دبل دحر الله هينو خالي حساب تلك هينو خالي نجارات حسب كحشكا جزيرات زي دفع كحشكا ضخامات يلن كل نجار صبوق يدله كل نجار صفوف يدله اللي دزارب سبي يلن مس جزية كل وان بزي تمكرنا معلت نريد تمكرس لدغنا كومو غيرنا اسلد عبينا الفرق زمن كومي الناس اللي خطرا نازي ناي جدن بقعاتو مزحجي زلو هنتات ديكونا مستزمص مدرخاتوين بقعات كلو خلالو نسلست السبات بخارا وجيو فتن قتلت بمفصامو تطرطيرو تأثيرو زنبر إيرتراوي بجبنو تأمين الله نتبهل يركب اسكا اتزرزر تغطاتيلني نملس حدا ود 30 عامت إيرتراو من إسي نتي أب حدا بيت مشطة إلكترونيكس سرحتنيان مقتال زقبرة فتنة أب قدم بيت فردي كتما أولم جرمن تأمين له فرداو مسرح مسجمرة أب قدماي معلتو بمنقد طبقو أبيلو أب زهابو قال نتجبن كاب تسفى مقراص قطعن ጭንቀትን ተበጊሱ ከም ዝፈጸሞ ሓቢሮ እቲ ብሕቲ ዕቑባ ክነብር ዝጸንሐ መንእሰይ ኣብ ሓደ ናይ ኤሌክትሮኒክስ ዕዳጋ ብዘካየዶ ናይ ካራ መጥቃዕቲ ኣብ ቅድሚ ቤት ፍርዲ ክቐርብ ክኢሉ ኣሎ ዓቃቢ ሕጊ ብፈተነ ቅትለትን ከቢድ መጉዳእቲ ኣካልን እዩ ከሲስዎ ንሱ ኣብ መፋረቕ ወርሒ ጥሪ ንሓደ ወዲ 25 ዓመት ሰራሕተኛ ብኻራ ወጊኡ ንህይወቱ ኣብ ሓደጋ ዘእቱ መጉዳእቲ ከም ዘውረደሉ ይሕበር ክልተ መሳርሕቲ እቲ ግዳይ እውን ብተመሳሳሊ ተወጊኦም እዮም እቲ ወዲ 30 ዓመት ብጠበቑ ኣቢሉ ኣብ ዝሃቦ መግለጺ ነቲ ዝተፈጸመ ተግባራት ከም ዝእመነሉ ገሊጹ እዚ ነቲ ናይ ቅትለት ክሱ እውን ዝምልከት እዩ ሎሚ በቲ ዝገበሮ ከም ዝሓፍርን ከመይሉ ናብ ዝደረጃ ክበጽሕ ከም ዝኽኣለ ክገልጾ ከም ዘይክእልን ከዓ ሓቢሩ እዚ ፍጻመ እዚ ኣብ ጀርመን ዓብዪ ኣቓልቦ ስሒቡ ነይሩ እቲ ቤት መሸጣ ኤሌክትሮኒክስ ኣብ ጥቓ ማእከል ከተማ ኦልም ኣብ ዝርከብ ብዙሓት ድኳናት ዘለውዎ ውዕውዕ ናይ ዕዳጋ ከባቢ እዩ ዝርከብ መዓልታዊ እውን ብኣሽሓት ዝቑፀሩ ሰባት ይበጽሕዎ እቲ ወዲ 30 ዓመት ድሕሪ ገበን ምፍጻሙ ካብቲ ድኳን ክሃድም ፈቲኑ ነይሩ ጸኒሑ ግን ብፖሊስ ተታሒዙ بمسرت ጸብጻብ ፖሊስ ነቲ ካራ ክድርብዮ ፈቃደኛ ኮይኑ ስለ ዘይተረኽበን እኳ ደኣ ናብቶም ፖሊስ ገጹ ምሰምርሕን ፖሊስ ብጥይት ሃሪሙ መጉዳእቲ ከብጽሓሉ ተገዲዱ ንሱ ካብ ወርሒ ጥሪ ጀሚሩ ኣብ ትሕቲ ቁፅፅር ሕጊ ይርከብ ኣሎ ብመሰረት እቲ ክሲ እቲ መንእሰይ
ነቲ ሰራሕተኛ ዘጥቅዖ ምስቶም ናይ ሞባይል ቴሌፎን ሸየጥቲ ሕማቕ ተመክሮ ስለ ዝነበረ እዩ ብሰንኪ ዝቁጥዐ ኸኣ 20 ሰንቲሜትር ንውሓት ዘለዎ ናይ ክሽነ ካራ ዓዲጉ ዓቃቢ ሕጊ ከም ዝገለጾ ንሱ ናብቲ ቤት መሸጣ ኤሌክትሮኒክስ ዝኸደ ኣብ ልዕሊ ሓደ ሞባይል ቴሌፎናት ዝሸይጥ ሰራሕተኛ ሕነ ንምፍዳይን ንምቕታሉን እዩ ነይሩ እቲ መጥቃዕቲ ነቲ ሰራሕተኛ ፈጺሞ ዘይተጸበዮ ነገር እዩ ነይሩ ብመሰረት እቲ ክሲ እቲ ሰራሕተኛ 15 ናይ መውጋእቲ ማህሰይቲ ወሪድዎ እቲ መጥቃዕቲ ዝፈጸመ ሰብ እቲ ግዳይ ዓቕሚ ስኢኑ ኣብ መሬት ወዲቑ እንከሎ ከይተረፈ ደጋጊሙ ብኻራ ከም ዝወግኦ ይሕበር እቲ ሰራሕተኛ ብኸቢድ ምስ ቆሰለ ብህይወት ንኽጸንሕ ህጹጽ መጥባሕቲ ክግበረሉ ነይርዎ ብመሰረት እቲ ክሲ ኸኣ ድሕሪ መጥቃዕቲ ን12 መዓልታት ኣብ ሰብ ሰርሖ ኮማ ጸኒሑ እቲ ግዳይ ጸኒሑ ኣብ ዝመጽእ ናይ ቤት ፍርዲ ቆጸራ ባዕሉ ብዛዕባ እቲ ፍጻመ ቃለ ምስክርነቱ ክህብ እዩ እቲ ተኸሳሲ ተመሳሳሊ ናይ ገበን ታሪኽ ዘለዎ ኮይኑ ቅድሚ ሒደት ሳምንታት ጥራሕ እዩ ካብ ቤት ማእሰርቲ ተፈቲሑ ነይሩ ብመሰረት ሚኒስትሪ ፍትሒ እቲ ናብ ኤርትራ ናይ ምጥራዝ መስርሕ ዝፈሸለሉ ምኽንያት ሰበስልጣን ኤርትራ ምትሕብባር ስለ ዘይገበሩ እዩ ናይ መወዳእታ ውሳነ ቤት ፍርዲ ኣብ መፋርቕ ወርሒ ነሓሰ ክወሃብ ትፅቢት ይግበረሉ ካብ ናይ ገበን ዜና ከይወፃና ፖሊስ ኤርትራ ብዝገበሮ ስርሒት ልዕሊ 2 ኪሎ ወርቅን ናይ ወፃኢ ሃገር ባጤራታትን ዝሰረቑ ሰባት ኣብ ትሕቲ ቀይዲ መዓለም ስዒቡ ኣዛራቢ ኮይኑ ውዒሉ ኣሎ እስከ እቲ ገበንን እቲ ናይ ፖሊስ ስርሒትን እንታይ ይመስል ነይሩ ተኸታተልና እንመለስ 26 አንጊሆም ናብ ስርሖም ዝኣተው ቆሞስ ናይቲ ቤተክርስትያን ኣባ ክፍሌስ ገብረስላሴን ጸሓፊቶምን ዘይንቡር ፍጻመ ተዓዘቡ ካሳ ተኸፊቱ ኣብ ውሽጡ ዝነበረ ወርቅን ናቕፋ ዝርከቦ ባጤራ ወፃኢ ሃገራትን ድማ ተዘሚቱ ጸንሖም ስለዚ ስርቂ ከም ዝተፈጸመ ብምግንዛብ ጥርዓኖም ናብ ሻድሻይ መደበር ፖሊስ ዞባ ማእከል ኣቕረቡ ሻድሻይ መደበር ፖሊስ ኣብ እዋኑ ኣብ ቦታ ፍጻመ ገበን ብምርካብ መርትዖ ዝኾኖም ኣሰራት ብምልዓልን ዝተፈላለዩ ሓበሬታታት ብምውሳድን ናብ ቦታኦም ተመልሱ ንኣፍልጦ ድማ ጸብጻቦም ናብ ፖሊስ ዞባ ማእከል ኣቕረቡ ሓላፊ ምርመራ ገበን ፖሊስ ዞባ ማእከል ሜጀር ተስፋሁነይ ምስ ኣባላቱ ናብ ቦታ ፍጻመ ገበን ድሕሪ ምብጻሕ ፍጻመ ገበን ንምርካብ ዕቱብ ጻዕርን ምክታልን ከም ዘድሊ ብምእማን ናይ ስራሕ መንብሒ ኣመሓላለፈ ነቲ ጉዳይ ከጻሪ ዝተመዘዘ ኣባል ምርመራ ገበን ፖሊስ ዞባ ማእከል ዓብደልሓይ ዓብደርሒም ምስ ኣባላት ሳይበራዊ ምርመራ ገበን ብምዋሃድ መን ፈጺሞ ክኾን ይኽእል ብኸመይ ንዝብሉን ካልኦት ሕቶታትን ንምምላስ ሓሳብ ንሓሳብ ተዋሃቡ እቲ ወርቂ ን27 ዓመታት ኣብ ባንክ ተቐሚጡ ድሕሪ ምጽናሕ ንኣገልግሎት ቤተክርስትያን ንኽውዕል ብ21 ሚያዝያ 2026 እዩ ካብ ባንክ ከም ዝወፅእ ተገይሩ ኣብ ውሽጢ 2 መዓልታት ክስረቕ ምኽኣሉ ደይመደይልካ ዝተገብረ ከይከውን ብዝነበረ ብልመርትዖ ኣይተረኽበን ስለዚ ካልእ ኣንፈታትን ተኽእሎታትን ኣብ ግምት ዘእተወ ልዑል ጻዕርን ምክታልን ኣባላት ፖሊስ ቀጸለ ድሕሪ ናይ ኣስታት ሓደ ወርሒ ጻዕር ከዓ ጥርጡር ክትሓዝ ከኣለ ጥርጡር ኣብ ትሕቲ ቀይዲ ድሕሪ ምእታው ኣብ ዝተኻየደሉ መርመራ ንኹልቲ ዝቐረበሉ መርትዖታትን ብጭብጢ ተሰነየ ሕቶታትን ፖሊስ ክሰጉር ኣይከኣለን ፈጻሚ ባዕሉ ንሱ ምዃኑ ከዓ ተኣመነ ጥርጡር ቀሺ ብርሃነ ሃብተውፅን በይን ዝተባሃለ ወዲ 36 ዓመት ኮይኑ ኣድራሽኡ ድዋርዋ እዩ ንሱ ኣብ ዞባ ድዋርዋ መንፈሳዊ መምህር ብምዃን ወርሓዊ ደሞዝ ዝኽፈል ዝነበረን ኣብዚ እዋን እዚ ድማ ኣብቲ ዞባ ኣብ ዝርከብ ቤተ ክርስቲያን ቅዱስ ሚካኤል ኣገልግሎት ቅዳሴ ክህብ ዝጸንሐ እዩ ጥርጡር ቀሺ ብርሃነ ልማደኛ ተቋማሪ ብምዃኑ ቁማር ንምጽዋት ካብ ድዋርዋ ናብ ኣስመራ ይመላለስ ነይሩ ንሱ ካብ ቤተ ክርስቲያን ምስራቅ ብሕጊ ዝሕትትን ዓብዪ ሓጢኣትን ምዃኑ ኣይስሕቶን እዩ ብኸመይ ደኣ መሪፅዎ ካብ ልሳኑ ንከታተል ቀንዲ መእተዊ እኳ ካብቲ ዝነበርክዎ ስራሕ ዓለም ምስ ሓደ መርዓዊ በረኸት ዝበሃል ኣብ ድዋርዋ ኣብ ዕዳጋ ብዕራይ ማለት ብዕራይ ገዚእ ኢሉ መፂኡ ብዕራይ ገዚእ ኢሉ ምስ መፀ ከዓ ኣብኣ ይረኽበኒ እሞ መርዓ ኣለኒ እሞ ብዕራይ ኣጋዛእኒ ገለ ብለኒ ሓራይ ኢልና ኣብኣ ብዕራይ ንገዝእ ማለት እዩ ሽዑ ኣነ ድሕሪ ክንደይ ናብ ኣስመራ ይመፅእ እሞ ኣብ ኣስመራ ምስ መፃና ኣብ ኣልተሕሪር ዝበሃል እንዳ ሻሂ ሻሂ ሰቲልና ምስ ከድና ንኺድ ዶ ንብፃሕዮ ገለ ይብሉ እሞ ኣነ ከዓ ንኺድ ኢለና ኣብኡ ምስ ከድኩ ኣብኡ ኣጋጣሚ ካርታ ክፃወቱ ፀኒሕና ማለት እዩ ካርታ ክፃወት መፀርሒ ንፃወት ንፃወት ተብሎ ኣይ
أنا أسكت صوت هيدا اللي قلنا عن نتصوت ولا قليلا مستتصوتنا شو أبى أقوله تي يبلع مالي بلي إيدا لم يدنا تبع جزام من اللاس أنتي ما كم قلت أنا عن عاد 450 هنا دحر نتا خستينتا كازنا غيري أمالي دحر نعاون فتينا أبياتني دحر موحج نسين هذا هو بليل استيابي لما نتا قطع مش نتا عنت معصو كفت مسبلكوا أبو خمس أول جلس أنا عن خمسي لك أهم تحت جزاماتي نتا طاولة مفتح وبزح مفاتح سنة حنا نتا مفتح فتنكوا نتا خزنات فتنكوا نتا خزنات فتلهم مستغت نتا خزنا أني أو يورو دولار ورق خا يسأل عن ماتي نزين حيزة خاني بتاد أتقوى وزي بهوتيل حديرة مال هوتيل حديرة شو نقول خا أبدأ عمس كيدن أبدأ عمس مسكوتكو سلي شرفي قلي بالمالي كم زي الكاب ذات عنا كده نمرت لك أو أخيد كاب دكان كده شرفي لونه أنا أو أخيده نتي بعد دكان تنحسبون بملأن نوع هيبي مال أمباسادر أمريكا وإثيوبيا ناب تግራይ مبصح ገይሩ ነይሩ እቲ ኸይዲ እንታይ ይመስል ከምኡውን ኣብዚ ጉዳይ እንታይ ዓይነት ምዕባለታት ኣለዎ እስከ እቲ ዝርዝር ተኸታቲልና እንመለስ أمباسادر أمريكا أب إثيوبيا إيرفين ماسينغا لوم ربع نقوم مسب مزحو حد كزرار مكلو أب كتما مقالة زركبو تمزابل تكوينات تجري زلوا لكونتات كم استعذبة كبتا كتما زول أبصابات يملكتو إت أمباسادر إلى معودتو أب مونغو سب مز تخللن ما أكلاي من قستن زعرق زلوا وترن مفتح زخل أنفت سلام وزر الربني من مجتش أمفانون حبير الله. Time to be very, very serious about moving ahead with a solution that addresses the needs of the people of this region, the people of the country. بس أمباسادر نزت مرحة جوجل لزت زراربة مختل بريزيدنت جيزا من محدار زخانة أمانوئيل عصفة أبزوانا بتكل الزقات أما درك كم زلو تزاري بالله زي أكالت زتا كم زنبرة بمملخات زلو شجرات بسلامة مجدن مفتاح زلو مقرب النتز ملكات كم زت حتى تقيسو ناب زرر ناب سلام نمقطعو برنا مخفات ون مثل كم زفلت ناي بريتوريا سمعنت أب كيد نيريو جن زقات أو مصقمات نفولتينا كاو سعيبون حزز الله وطري يفلتيو سلازي توطري بمهداء ناف سلاماو منقدل عدل انتهاليو فتنتات نمقبار وني مالت سلازي بسلام نمفتح انتاي قربنات الله زبل حتو يمقريوام زلو نحنا كل صقمات بسلام نمفتح تمالون لومون صباحا وريدينا أب مونغو من قصة فدرالن حوحاتن حدش وكأن مجمار مدلواتي قبرالو زبل حد حدا وكستات الناوسخ بزغدلو زلوان أب زحلو فور حسانوون لعلو يوكل حبرة أفريقيا أب كرن أفريقيا أوليسون قرن بسانجو مسب مزح حوحاتنا كم زتزراربا يقلت لومي أب تهاجر زلو أفلاليات بالزبن مفتح زعلما يستبهاله نحدو ورحزت أن حاجراو مدرخ زررب أب الديسابا يكايد زلو خوينو مرحت تجراي أب ززتا أي تساتفون زلو أب صومون كاب تخلل زوات مجلسي اتمسرح حقاونة زي بلو كبل نتيجوي. دحر بريزيدنت إسياس أفوركي عدنا منيك مرحة زبل زربا أو زمحبراو ميديا أزراب خوين قنيو إسكا نظام الكيتوستوها بملسالو تغطاتي لين الملس إذا دحري إسياس دحر قالني كاد زرب كأن حدا هرير نجر كوا حبر لوا دحري إسياس دبهر ني إسياس دتوكو وجمانة كل ونبر دتوكو ني إسياس رحمن نايت فترة حق سلطانه نبار هوتي إلا نبار تاريخ رحيدنا جينا فتر جينا يموت تاريخ سريح يموت إسياس نزل عالم بنبر تاريخ سريح يدخيدنا نعود تكو خاني من قصي إريترا وي مهزباو قنبال من دق أيكون عندها نتنيل إتنصر حد نبر شمون تبي تشعت تبي تدعكل جدبات راح يكونن ترجعات راح يكونن زقولو تتصابونا تغبرو لخلو هاجر هنس نيرو هاجر نهنس خلو مندق طرح ديكونه حزبي من اسي يحنس نيرو حدا ካብ ቀንዲ ተዋሳእቲ ምንቅስቃስ ጽምዶ ዝኾነ ልፍዓቲ ተስፋ ሓደ ዓመት ተፈሪድዎ ኣሎ ናተባሃለ ይርከብ እስከ እቲ ዝርዝር ተኸታቲልና እንመለስ ሰበር ሓበሬታ ተጋዳላይን አክቲቪስትን ብርሃነ ገብረ ገርግስ ወይ ከዓ ሰብ ሳነ ሰብ ሓደ ዓመት ተፈሪድሉ ተባሂሉ ብምንታይ ምኽንያት ሓደ ዓመት ክእሰር ከም ዝተፈረደሉ ግን ዝረኸብኩ ሓበሬታ የለን
ካብዚ ብምቕጻል ድማ ኣብ ሕድሕድ ዘረብኡ ብዛዕባ ቀይሕ ባሕሪ ምልዓል ዘይድኽሙ ኣብይ ኣሕመድ ሕጂ እውን ኣዝዩ ዘገረመ መደረ ሂቡ ኣሎ። እስከ ብዛዕባ እዚ ጉዳይ ዘዳለኽዎ መደብ ኣሎ ተኸታቲልና እንመለስ። ብዛዕባ ቀይሕ ባሕሪ ደጋጊሙ ዘልዕል ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ መንግስቱ ኣፍ ደገ ባሕሪ ንምርካብ ዘለዎ ድሌት ደጊሙ ረጋጊጹ ኣሎ። ያልተመረጠ መንግስት ዘይተመረጸ መንግስቲ ዘይተዛተየ መንግስቲ ብሸፈጥ ኢትዮጵያ ናይ ጂኦግራፊ እስርትን ክትኸውን ዝገበርሉ ቀንዲ ምኽንያት ኣብ ውሽጥና ዘሎ ስንፍና እምበር ድሌትን ረብሓን ኢትዮጵያ ደው ከብል ዝኽእል ሓይሊ ስለ ዝነበረ ስለ ዘሎ ስለ ዝህሎ ይኮነን ስለሚኖር አይደለም። ኣብ ኣሕመድ ካብ መወዳእታ 2023 ጀሚሩ ነዚ ጉዳይ ከልዕሎ ዝጸንሐ ኮይኑ ብፍላይ ኢትዮጵያ ብ2024 ኣፍ ደገ ባሕሪ ንምርካብ ምስ ሶማሊላንድ ኣካታዕ ሰነድ ካብ እትፍርም ንድሓር ኣብ ቀርኒ ኣፍሪቃ ዝረአ ዲፕሎማስያዊ ወጥሪ እናገደደ መጽ እዩ። ብፍላይ ምስታ ኢትዮጵያ መሰል ዋንነት ኣፍ ደገ ባሕሪ ንምርካብ ክትቕርቦ ዝጸንሐ ጠለባትን ዲፕሎማስያዊ ምንቅስቓሳትን ከም ኣዋጅ ኩናት እትቆጽሮ ኤርትራ ዝነበረን ዝምድናታት ክሕርፍፍ ገይርዎ ይርከብ። ተዓዘብቲ ድማ ኢትዮጵያ ቅድሚ 30 ዓመት ክሳብ ናጽነት ኤርትራ ኣካል ኢትዮጵያ ዝነበረት ወደብ ዓሰብ ክትውንን ከም እትደሊ ክገልጹ ጸኒሖም ኣለዉ። ንሎብ መዓንቲ ኣዛረብቲ ኮይኖም ዝውዕሉ ዛዕባታት እዚኦም ይመስሉ ነይሮም። ነዛ ቪድዮ ላይክ ምግባርኩም መረጋግጹ። ይቐኒለይ